بسم الله أول ما جيت في 97 شهر 2 يوم 28 طلعت من بطن أمي في نص الليل، حليت عيوني في ليل مطر. عبد الرحمن سموني، كانوا الكل فرحانين وانا اللي نعيط منها. ردوني كلمة العيل من يفهمها، لازم نعيش هيك ربي كتب. جفوا الكلام قامت الكتب. لما عندي 5 سنين كان اول يوم دراسي، نتعشم من البنات كنت نطبس راسي. عرفت اصحاب مروا سنين ومش ناسيهم، وعرفت بنات كبروا وحشموا ماليهم. ديما صلاتي في الجامع واغلب وقتي في الخلوة. تميت جوزة عم خديت شهادة تقدير، بعدها قريت كتبت حفظت سمعت في يوم الحلقة. يوم اللي نغيب الفلقة من غير شخشير، لما نروح للشارع نلقاهم رجوني. تعاركنا لما نادوني يا سموني، تهابوكنا تسامحنا جرينا. يا ما فلايت درنا في الشارع وهربنا لبلدنا، خوفنا لما ذكرنا ضحكنا. يا مت الاعدادي يا مت ليعت، كان حب من طرف واحد بيه النفس خدعت. لانها كل صباح الخير كان في بالي هي تحبني، نبني بقصة الشط احلامي يجيني الموج يهدني. لاني طيب ما كانوش يحبوني، كل ما نجيب احداهم يمشوا ويخلوني. زيهم يبوني منسب زي ما يسبوا، نسوى نجي لخباط كداب هيك يحبوا. في الثانوية درت اصحاب مشيت بالنية، حسبوها معي بالخط في وقت الضيق غدروا بيا. حتى من اللي درت حبيب خلاني وسافر لبعيد، رجعت هجر ورجع لي بدلني بكلاب تحديد. اول كيف كان منا والتاني من اللي حبيت، 3 سنين نصبر ونساير ما في يوم شكيت. صح انها ما حبتني لكن هي اللي علمتني كيف نكذب نجرح ونسلم، كيف نفوت اللي فاتتني. وصغار العم نتشمت وشهد ربيع فيهم اللي علمني كيف نحسب ونفكر، كيف نخدمها صح وما نخليها تبات فيا. صح ان فاتوا سنين وقاعد في كلامكم نتذكر، شديت الورقة وبيرو من الهم قعدت نكتب. قلت لهم بنغني راب ضحكوا اللي طلعوني نكذب. كتبت اسم جروبي على السيارة في وجهي ضحكوا، موهوب عنده مستقبل في ظهري يحكوا. درنا عكسات وعطيت free يا ما مسحوا بيا، قالوا لي فوت الراب طيحوا لي المعنوية. كنت جبت عليهم اخت الساتر مع زوز ولاع، اسسنا ال دي مع الهومي تاعك والدفاع. قعدنا ورجعنا صبرنا باش لقينا اللي يدعمنا، ديواع إيه هو اللي ساندنا. درنا فكرة من الراس ما خنبناش مش بالغش، دانا عند المشوار من بعد حمزة العش. جاني خوي منصحني نفوته لكن ما قدرت، سيب نوليله عليها دمنت. يمشي مع الدم في عروقي خلم كان في كل خلية، ولا عندي عادة أكتر من العادة السرية. درت صاحب ليا متضايق نشكيله، يسمع مني وما يمل كان يوم تام نحكيله. ما خدتهاش بطهقة ولا باش تحبوني، ما قلتاش باش نكسبكم يلي تسمعولي. حنفوت بإذن الله شد صلاتي ونتوب لصحابي وللرب ينفعني وقت الضيق ساعة الموت. ادعوا لي بالهداية ربي يغفر لي الذنوب، وسمعوني كان طولت ربي يحفظكم يا الخوت. Yeah. Lil boy. LDD. يلا وصل للمضمون، مش مهم الناس تحبني، المهم تحس بكلامي نلقى حد يفهمني.